دا حضرت خواجہ پیر سبق بابا جی نور اللہ تعالی مرقدہ قول مبارک تے چے اللہ تعالی دا حق چا سر محبت کی چے سوک دا اللہ تعالی سر محبت کی دا اللہ پاک سر مینہ کول دا تعجب و حیرانتیا خبر نہ دا زکہ چے اللہ تعالی خود دے لائق دے چے محبت تے ور سر اکڑی شی خود تعجب او حیرانتیا خبر دا دا چے اللہ تعالی دا خپل بندگان سر مینہ محبت کی اوز خاص کوم قاری عثمان غنی او سہیل شاہ سائل سپتا چاغی راشی و مختصر نقانیو کی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین صدق اللہ العظیم. اے خدا یا زرم مدینے تکڑے روان بیا اے خدا یا زرم مدینے تکڑے روان بیا ولو یا خدا یا راسر اکڑے حسان بیا نشان بیا اے ادغم اوخ کی میں پا مخبال دے بہی گنو و یادم دا مدینے دتلو دوران بیا اے مدینہ کی دا محبوب میں خدمتگار وینو اے زمازڑ باندے بنو بلرمان بیا شم پریشان بیا نوے سایہ ہدا یا دشا کچ گول پغاڑنو یا خورم قسم چیاد با نکڑم پاکستان بیا نوے سایہ ہدا یا دشا کچ گول پغاڑنو یا خورم قسم چیاد با نکڑم پاکستان بیا او وے در نہ لوگے شما رسول پاکا وے دف کول مخ دے در دے راگا وے دف کول مخ دے در دے راگا زادر نہ لوگے شما رسول دنیا دا پاتی مرگ روان دے
بلا سوال او جواب لا ودمی زار خوا کی نظر پا ماکا وید خول ماخا دیدن دیراکا وید خول ماخا دیدن دیراکا وید نلو گی شما رسول ماشاءاللہ جزاک اللہ الحمدللہ سہیل شاہ ساحل دخپل والد سے ہدایت شاہ ساحل نور اللہ تعالی مرقدہ کمی سن سپورا کو شکر دے